Salam alaikum. Alors on va continuer Inch'Allah notre formation qui va consister le béton. Donc on va de faire un résumé pour ce qu'on a vu la dernière séance et après on va continuer. Donc je suis les composants du béton فيها sable, قلنا كاين sable, قلنا كاين ciment, وقلنا كاين gravier, وقلنا كاين les adjuvants, وقلنا كاين l'eau de gâchage. Donc voilà هذا هما les 5 composants ديال البيتون. قلنا كاين sable, قلنا كاين ciment, قلنا كاين gravier, les adjuvants et l'eau de gâchage. Bien sûr حنا يعني غنحاولوا نشوفوا tous les éléments composants ديال le béton. On va commencer par le premier élément اللي هو le ciment. Donc شفنا بأن le ciment les matières premières ديالو هو الكالكير بليس l'argile. قلنا كناخذوا هاد لي دو كومبوزون اللي هو الكالكير بليس l'argile وكنديروا ليها الكونكاساج يعني كتهرس الكونكاساج يعني كنحاولوا نرسوها مزيان. ابري كنديروا ليها البغواياج يعني كتحاولوا تفردت مزيان. عاد كندخلوها للفران الفوغ وشفنا بان في الفوغ وبين الفران ممكن تلحق درجه الحراره حتى 1450 دوغري دونك 1450 درجه. ابري قلنا غتخرج سو فورم ديال كلينيكر. جيسبيغ تكون الورقه باينه لكم. دونك هنا خدينا الكالكير بليس لارجيل درنا ليها الكونكاساج بليس بغوياج ودخلناها للفران يعني هنا ولات سو فورم ديال بودغ ودخلناها للفران. طبعا هذا غير ريزومي يعني ما نشوفوش كلشي ولكن هذا غنحاول يحطنا في سيتياسيون. درجه الحراره ديال 1450 وابخي يعني ولات سو فورم ديال كلينيكر. هنا انا غنزيدو ليها البودغ دو فير البودغ دو فير ونعاودو ندخلوها للفران. عاد ابخي يعني غتخرج على شكل ديال البودغ ديال السيمون ونديرو لها الستوكاج يا اما باغ دي سيلو ولا ستوكاج في دي ساك ديال 50 كيلو. نقدروا نزيدو ليها دي 3 ديال لي كومبوزون سواء نزيدو ليها البوزلون ولا الساندر ولا ليتي. وقلنا بان هاد لي 3 كومبوزون هادو البوزلون والساندر وليتي هادو سو سون دي روش ماغماتيك. وقلنا بان لوريجين ديال لي روش كاين 3. لوريجين ديال لي روش كاين 3. كاين روش ماغماتيك وكاين دي روش ميتامورفيك وكاين دي روش سيديمونتير. لي روش سيديمونتير باينه هما داك الصخور الترسبيه ولي روش ماغماتيك حتى هي باينه هما الصخور البركانيه يعني كتجي دابخي لي فولكون لافا. و كاين اللي كيسميوها شي لي روش فولكانيك ولا لي روش ايني. وكاين لي روش ميتامورفيك او التحوليه هما لي روش ماغماتيك ou bien les roches sédimentaires se transforment suivant la pression ou la température ou كتعطينا une autre forme اللي غنسميوها لي روش ميتامورفيك. دونك غنشوفوا اليوم دونك هذا كان ريزومي حاولت نلخص لكم كامل داكشي اللي شفنا. غنشوفوا اليوم وصلنا لا بارتي ديال الكلاسيفيكاسيون. دونك وصلنا هاد لا بارتي هذه اللي هي classification et différents types de ciment. دونك اول حاجه خصنا نعرف هو انه في لو مارشي كاين دو تيب ديال سيمون. كاين سيمون ناتوريل و سيمون ارتيفيسيال. غير بويسك ما بقاش دابا ما بقاش شي حد كيستعمل غار دي تيليزي لي سيمون ناتوريل. دونك يعني qui se trouve dans le marché juste ciment artificiel ou اللي كتجي من اللوزين. دونك فوالا هذاك هو لو سيمون. دونك غادي نشوف واحد الحاجه
حنا كنلقاو بان في لو سيمو ديما عندنا كتكتب سي بي مثلا سي بي جي مثلا سي بي جي مثلا 45 ولا كنلقاو سي بي جي 55 دونك شنو كتعني هنا تيقول لي les divers ciments sont en général désignés par un symbole composé de plusieurs lettres C, P, G مثلا ولا كتلقى مثلا C, P, A, L ولا كتلقى مثلا C, P, A, C يعني par exemple donc plusieurs lettres suivi d'un nombre correspondant يعني واحد لا فالور مثلا 45 ولا 55 دونك كاين واحد لا فالور ابري هاد لي ليتر هادو دونك suivi d'un nombre correspondant à la valeur minimale de la résistance à la compression de 28 jours ce qui fait ان هاد لا فالور هادي كتعطيني القيمه ديال la résistance à la compression bien sûr on savait que le béton résiste très bien au niveau de la compression et le béton résiste mal au niveau de la traction. Ce qui fait هاد لا فالور اللي كنلقاو يعني قدام لي لتر هادي désigne la valeur ديال la résistance à la compression à 28 jours exprimée en bar. Donc exprimée par bar. Et mesurée sur épreuette de mortier normal. Référence ديالها هو NFP 15101. Ce nombre correspondant à la classe des ciments dans la pratique la classe 1C garantie et souvent largement dépassée par ce que nous appellerons la classe vraie. Bien sûr مثلا إذا قال لك بأنها كتريزيستي مثلا 55 راه كون على يقين بأنها كتريزيستي واحد 60 ولا 70 دونك حنا كنبقاو شويه في لا سيكوريتي. Il n'est pas rare qu'un ciment de classe garantie 325 donne en réalité une résistance de 450 à 550 bars à 28 jours. Alors, les normes correspondant à chaque ciment indiquent par ailleurs la résistance minimale à la compression à 7 jours. Quelquefois 2 jours pour les ciments à haute résistance, ainsi que les résistances minimales à la traction, les compositions, les emplois, la contre-indication et particularité des verbes. Donc, on trouve sur le marché deux types de ciment, ولكن اللي هي موجودة هي ciment artificiel. نشوفوا شوية ciment naturel, donc ils sont situés ici que pour mémoire car on fabrique 2 mois au moins. Donc شي قلنا بأنها قليلة الاستعمال ديالها و la température ديال الكويسون ديالها كتوصل environ ديال 1300 degrés. On va travailler directement sur le ciment artificiel, هذه اللي كاينه في le marché d'emploi, هذه اللي كاينه في le marché. Donc les ciments artificiels sont obtenus à partir de mélanges composés artificiellement de divers produits. Bien sûr, il y a le calcaire, l'eau, l'argile, litchi, cendre, donc et selon des dosages particuliers, ils constituent pratiquement la majeure partie des ciments employés pour la fabrication du béton. Donc voilà, هادشي اللي ممكن نقولوا على السيمون artificiel. نمشيو للمارك ou bien les marques. Donc قلنا بانه يعني غتكون عندنا واحد لابريفياسيون دونك هذوك لي زانديكاسيون كنسميوهم نورماليزي خاص يكون فيهم dénomination et classe de ciment, les indications de la norme quand le ciment est normalisé, marque de conformité et de label, indications divers بحال CR soluble ولا إلا كانوا des adjuvants ولا. Donc هادو هما les indications normalisées اللي خصنا يعني نديروها في واحد لو برودوي ولا في واحد السيمه pour l'identifier. Voilà. Donc كانوا كيديروا حتى سميت المدينه في لابريفياسيون ديال السيمه. Voilà. Donc غنمشيو هنا norme français. l'AFNOR.
Donc les principales normes françaises concernant les liants hydrauliques sont simples, énumérées ci-après. Il conviendra s'y reporter en cas de besoin. Donc P15 101 terminologie, P15 300 clauses et conditions en général, P15 301 l'échantillon et les éprouvettes. Donc il a بغيت نقلب على les normes françaises sur ciment. نشوف دابا les divers types ديال ciment. Donc ciment Portland, donc عرفنا هاد البروفيسيون هذا. donc C ciment, P Portland. غنشوفوا دابا هاد الجي ciment Portland artificiel CPA sans constituant secondaire CPA 500, CPA 400, CPA 325, CPA 250. donc هادو هما لي تيب ديال السيمون اللي كاينين. نقدر نلقى هذوك لي غوش ماغماتيك اللي قلنا الساندر والبوزون والليتي. donc CPA avec constituant secondaire من 5 حتى ل 20% ديال الساندر. donc غتسمى CPA C ciment Portland artificiel cendre ou la CPL ciment Portland artificiel lithier ou la Pozla. Donc voilà, donc pour les ciments on trouve les clauses on trouve les classes 400 325 et 250. donc il est remarqué que pour SPIA, donc ciment Portland artificiel avec ou sans constitution secondaire, la classe 250 est pratiquement absent sur le marché français. donc حنا مثلا في المغرب عندنا CPG 45 و CPG 55. donc 450 و 550. voilà. donc الا مشيت مثلا قلبت على يعني في افنور على لي نور غادي نلقى لي كومبوزون اللي خاص تكون عندي في كل تيب ديال السيمون. وبيان سور خصني نرجع يعني عند الفابريكون ونعرف بان هذوك لو كومبوزون داروا كوم يل فو. فوالا. دونك غنشوفوا ان شاء الله يعني في الحصه الجايه لي ديفيرون تيب ديال السيمون الاخرين يعني بلي نورم اخرين. يعني جيسبيغ يعني نحاولوا نكملوا ان شاء الله هذا البوكان هذا في الصيف. وكل بارتي غنحاولوا نديروا دي ريجيمي بحال هذه سامبل واللي هي مشروحه بابا. ونحاولوا ان شاء الله كل شهر يعني الا قدرنا ولا كان عندكم شويه تشجيع نخدموا ان ليفر يعني مثلا بحال هذا كل شهر. يعني كل شهر نقراو كتاب اللي هو غينفعكم بزاف واللي هو غتلقاو فيه بزاف يعني لي تكنيك والحوايج اللي غتستافدوا منها. ميرسي.